جی موڑا صدا بہار ملکیت گھوڑا جناب عزت امام نوجوان قیادت میاں شہزاد حسن سنپال صاحب اونا دا ملکیت گھوڑا جی گھوڑا شو گھوڑا جی صدا بہار بڑی مہربانی سامری ساؤنڈ سسٹم سے نواز اچھے ساؤنڈ اچھی سروس ویل ڈن ساؤنڈ والے بہت اچھی کیا بات ہے آو جی گھوڑا جناب دے سامنے گھوڑے کا نیم ہے صدا بہار ملکیت گھوڑا جناب عزت امام نوجوان قیادت میاں شہزاد حسن سنپال جی جو قلعے پٹ سنپال سدا سلامت رہے آو جی سر سید بیر علی کامل میراج گیلانی آسام علی عاشق و شریف زندہ باد بیر قلیم اللہ جس کی صحیب سید بیر علی کامل میراج گیلانی اونا دیا من دیکھ کر روی حوصلہ بھائی راج گٹاؤ جی
अजीब अभी करीब बोला चीफ ऑर्गेनाइजर जिंदाबाद करामा करामा पूरा मसले जिसकी से जिंदाबाद डॉक्टर फियाज हरी जिसकी पब्लिक 500 रुपया भोड़े तो खुश होंगे ना इस दिन आवा किसी सेबार गोल छेड़ आला भोड़ा है तो सर शो करो जी हाँ जी Shahzab Sanpal.